سبھی دوست دل دے محبت سے درود شریف پڑھو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. برادران محترم، عزیزان مکرم، موجہ محترم دوستو، باہرو ہیں بزرگو، جی اسانجا عالم سگورا مانن کے قرآن بدھائن تھا اے خلقت کے اللہ سائیں جے ہیکڑائی جو سبق پڑھائن تھا تیئیں مخالف گروپن وارا اخلاقیات جا سب بھلی کا لتاڑے غلیظ گاریوں ڈئی احالیان حق و صداقت کے مجبور تھا کن تجیے فتنوں اے فساد برپا تھے. ان وقت تائیں اساں یہ کوشش کئی ہے تو صبر جو مظاہرو کجے اگتے جے لائے بھی اساں جی یہی کوشش رہندی تو اساں صبر جو مظاہرو کیا. اللہ تبارک و تعالی کے راضی کرن جے نیت سا اساں محنت کرے رہیا آیوں. اساں جی محنت جو مقصد ماण्हुनि جو رضامندو نہ ہے. اساں جی محنت جو مقصد ہی ہوا تے جیکر رب سائیں راضی تھے. حق کے رستے میں تکلیفوں ایندیوں ہیں. دعا کو تو اللہ تبارک و تعالی تمام سا سبنی کے حق سچ کے رستے سے استقامت عطا فرمائے. مختلف حربن سا بدعتی ماण्हुनि کے گمراہ تھا کن اے انہن حربن ماں ہکڑو حربو ہی بھی ہے جو ماण्हुनि کے چون تھا تو اساں پیران پیر سائیں جا مرید ہوں. ماں گزرل جمعے تے کچھ عرض کیو ہو. سید عبد القادر جیلانی سب چو رحمت اللہ علیہ سبھی دل سے محبت سنگ لائو. سید عبد القادر جیلانی رحمت اللہ علیہ پانچ وقت جو ولی یہ کامل ہو پکو موحد ہو مجاہدن جو سروان ہو اللہ سائیں جو نیکوکار ہے صالح بانو ہو. اے سید عبد القادر جیلانی رحمت اللہ علیہ پانچی سجی زندگی توحید جے تبلیغ میں گزاری. اج جی ہن نشست میں ماں سید عبد القادر جیلانی رحمت اللہ علیہ جے کتابن جا کچھ حوالہ پیش کرنا چاہیے تھا.
जंहिंमां तव्हांखे मालूमात मिलंदी त हज़रत पीरान पीर साईं जो अक़ीदो कहिड़ो हो। मां मुख़्तलिफ़ जलसनि में चयो थमि त गारियूं मसइले जो हल नाहिनि, ऐं मिंबर नुबवी ते गार ॾियण, वाइज़ ऐं तक़रीर ऐं नसीहत जे स्टेज ते गार ॾियण या पैगंबर जी इताअत नाहे या जहालत आहे। मां हमेशह चयो थमि त अल्लाह जे क़ुरान खां मथे का शइ कान्हे। छा ख़्याल आहे तव्हांजो? अल्लाह जे क़ुरान खां मथे, क़ुरान सभिनी खां मथे आहे। को पीर हुजे, को फ़कीर हुजे, को मुल्लो हुजे, को मौलवी हुजे, को ज़ाकिर हुजे, को ज़वार हुजे, क़ुरान जे मुताबिक़ ॻाल्हाईंदो अखियुनि ते रखंदासीं, क़ुरान जो उबतड़ ॻाल्हाईंदो उछले छॾींदासीं। सभई चओ त क़ुरान सचो आहे। पंहिंजा ॿई हथ बुलंद करे चओ। कंहिं बि मसइले जे लाइ जेकॾहिं अल्लाह जे क़ुरान मां चिट्टो दलील मिले त ॿिए तरफ़ वाझाइण जी ज़रूरत ई कान्हे। ऐं क़ुरान खां पोइ मिठड़े मुहम्मद करीम साईं जे हदीसुनि जो मक़ाम आहे। ऐं जेकॾहिं मां हीअं चवां त ग़लति नाहे त मिठड़े मुहम्मद करीम साईं जूं हदीसूं क़ुरान जो शाहिद। कंहिं बि मसइले में जेकॾहिं तव्हांखे का वज़ाहत खपे थी अल्लाह साईं जे क़ुरान पाक जे हवाले सां त मिठड़े मुहम्मद करीम साईं जे हदीसुनि खे खोलणो पवंदो। ऐं पैगंबर करीम साईं जी वज़ाहत खां पोइ कंहिं ॿिए मुल्ला मौलवी ॾे वाझाइण जी काई ज़रूरत न आहे। असां बि चऊं था त क़ुरान सचो आहे, बिदती बि चवनि था क़ुरान सचो आहे, त पोइ अचो त वेही करे क़ुरान पाक खोले पंहिंजा अक़ीदा क़ुरान सां भेटायूं। असां बि चऊं था त हुज़ूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जूं हदीसूं सचियूं आहिनि, बिदती बि चवनि था त हुज़ूर साईं जूं हदीसूं सचियूं आहिनि। पोइ अचो त वेही करे हुज़ूर साईं जूं हदीसूं खोले पंहिंजो अक़ीदो पैगंबर साईं जे हदीसुनि जे कसवटी ते भेटायूं। असां बि चऊं था त असां हनफ़ी हूं, बिदती भी चवन था त असां हनफी हूं। तव्हां भी हज़रत इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह के पंहिंजो इमाम था तस्लीम कयो। असां भी हज़रत इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह के पंहिंजो इमाम था तस्लीम कयो। अचो त हज़रत इमाम अबू हनीफे साईं जा किताब खोलियूं ऐं पंहिंजा अक़ीदा इमाम अबू हनीफे साईं जे किताबनि सां भेटायूं। तव्हां भी चओ था त असां कादरी हूं, असां भी चऊं था त असां कादरी हूं। जेकॾहिं सैयद अब्दुल कादिर जीलानी रहमतुल्लाह अलैह जे निस्बत जे करे तव्हां पंहिंजो पाण खे कादरी चओ था त असां सैयद अब्दुल कादिर जीलानी जा मुरीद हूं, त असां भी चऊं था त असां हज़रत पीरान पीर साईं जा मुरीद हूं। कायनात जे मुशरिकन के चैलेंज थो कयो, जेके 24 कलाक मूंखे मुंहिंजे अकाबिर खे मुंहिंजे आलिमनि खे मुंहिंजे मसलक वारनि खे गंदियूं गारियूं था ॾियनि। अगर तहां में अखलाकी जुरत है तो हजरत पीरान पीर साईं जे किताबनि मां पंहिंजो अक़ीदो साबित कयो।
मां जुमे जे हिन बाबरकत ॾिहाड़े ते अल्लाह जे घर में हिननि सभिनी माण्हुनि जे साम्हूं ऐलान थो कयां, अगर बिदअती इन ॻाल्हि खे साबित कनि त पीरान पीर साईं जा अक़ीदा इन्हनि वारा अक़ीदा हा, मां पंहिंजो अक़ीदो छॾे इन्हनि जे हथनि ते बैअत करे इन्हनि जे जमात में शामिल थियण जे लाइ तयार आहियां। या मां साबित थो कयां त पीरान पीर साईं शिरक ऐं बिदअत जो कट्टो दुश्मन हो। मरी छो विया आहियो, ॾाढा ॻाल्हायो। पीरान पीर पाण बि हिकिड़े अल्लाह खे सॾियो ऐं पंहिंजे मुरीदनि खे बि इहा वसीयत कई थई त हर हाल में हिकिड़े अल्लाह खे सॾियो। माण्हुनि खे ब्लैकमेल न कयो, माण्हुनि खे गुमराह न कयो, ग़लत ॻाल्हियूं ॿुधाए ख़ल्क़त जे ईमान जो बेड़ो न ॿोड़ियो। पीरान पीर अल्लाह जो दर ॾेखारियो, कंहिंजो दर ॾेखारियो? हज़रत पीरान पीर ॾाढिया ॻाल्हायो। उन इहो ई चयो हो त हर हाल में हिकिड़े रब खे सॾियो ऐं वाइदो कयो त तव्हां हर हाल में हिकिड़े रब खे सॾींदो। लाड़काने जा गैरतमंद मुसलमानों, कुरान पाक जे तालीमात जो खुलासो भी हुआ त हिकिड़े अल्लाह खे पुकारियो। मिठड़े मुहम्मद करीम साईं सल्लल्लाहु अलैहि वसल्लम जे तालीमात जो खुलासो भी हुआ त हिकिड़े अल्लाह खे पुकारियो। आले मुहम्मद, अहल बैत मुहम्मद, असहाब मुहम्मद जे तबलीगन जो खुलासो भी हुआ त हिकिड़े अल्लाह खे पुकारियो। इमाम अबू हनीफे साईं जे तबलीगन जो खुलासो भी हुआ त हिकिड़े अल्लाह खे पुकारियो। त हज़रत पीरान पीर साईं जे ज़िंदगीअ जे मेहनत जो खुलासो भी हुआ त हिकिड़े अल्लाह खे पुकारियो। ऐं पोइ चवण दे मूंखे, सबका दाता है तू, सबको देता है तू। मुजाहिदन वांगुरु जवाब मिले ना? सभई दिल जे मोहब्बत सां चओ सुभान अल्लाह। सबका दाता है तू, सबको देता है तू। ॿाहिरियां हाणे चुप आहिनि बाबा, सभई ॻाल्हायो। सबका दाता है तू, सबको देता है तू, और तेरे बंदू का तेरे सिवा कौन है। सबका दाता है तू, सबको देता है तू, और तेरे बंदू का तेरे सिवा कौन है। कौन मकबूल है, कौन मरदूद है। तवज्जो, कौन मकबूल है, कौन मरदूद है। बेखबर क्या खबर, तुझको क्या कौन है। कौन मकबूल है, कौन मरदूद है। बेखबर क्या खबर, तुझको क्या कौन है। जब तू लेंगे अमल सबके मीजान में, जब तू लेंगे अमल सबके मीजान में, तब खुलेगा कि खोटा खरा कौन है। जब तू लेंगे अमल सबके मीजान में, तब खुलेगा कि खोटा खरा कौन है। कौन सुनता है फरियाद मजलूम की, किसके हाथों में कुंजी है मकसूम की। कौन सुनता है फरियाद मजलूम की, किसके हाथों में कुंजी है मकसूम की। रिज़्क़ पे पलते हैं किसके ये शाहो गदा, रिज़्क़ पे पलते हैं किसके ये शाहो गदा। उस अहद के सिवा दूसरा कौन है।
رزق پہ پلتے ہیں کس کے یہ شاہ و گدا، اس احد کے سوا دوسرا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، اور تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ اولیاء تیرے محتاج اے رب کل، توجہ ہے نا، اولیاء تیرے محتاج اے رب کل، تیرے بندے ہیں سب انبیاء اور رسل۔ اولیاء تیرے محتاج اے رب کل، تیرے بندے ہیں سب انبیاء اور رسل۔ ان کی عزت کا باعث ہے نسبت تیری، ان کی عزت کا باعث ہے نسبت تیری، ان کی عزت کا باعث ہے نسبت تیری، تو اکیلے کے سوا ان کی پہچان اور کون ہے؟ انبیاء، اولیاء، اہل بیت نبی اور تابعین و صحابہ پہ جب آ پڑی، انبیاء، اولیاء، اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ پڑی، سب نے سجدے میں گر کر، توجہ، سب نے سجدے میں گر کر یہی عرض کی، سب نے سجدے میں گر کر یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ سب نے سجدے میں گر کر یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ چو تو پیران پیر سائیں سچو، تھوڑو ڈاڈیاں گا لائیو وقت کو نے بچار عبارتوں پڑھن چاہیاں تھو، کیسٹ ریکارڈ تھے تھی سجی کائنات جو مشرکن کے چیلنج تو کیا ہکڑو لفظ بھی غلط ثابت کن جیکا چور جی سزا وہا منجی سزا۔ بابا نیتا نہیں گالایو چھو نہ تھا، پر جیکنے عبارتوں بھی صحیح، کتاب بھی صحیح ہیں، فرمان بھی حضرت پیران پیر سائیں جاہن وہ تو منو۔ اب ٹھیک ہے نا، فتوح الغیب مکالو ٹریری ہوں، حضرت پیران پیر سائیں جو کتاب ہے فتوح الغیب، حضرت پیران پیر سائیں تو فرمائے قال اللہ تعالی ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء اتق الشرک جدا ولا تقربه واجتنبه فی حرکاتک وسکناتک ولیلک ونہارک فی خلوتک وجلوتک واحذر سبحان اللہ۔ حضرت پیران پیر سائیں قرآن جی آیت تو لکھے جو تو اللہ سے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ رب تو فرمائے ماں مشرک کے نہ بخشیندم، شرک نہ بخشیندم، باقی کو کیڈو ہی گنہگار چھو نہ ہوجے مجھے مرضی پدے ماں پانچے گنہگار بانے جا ہر گناہ بخشے چھڑیا۔ یا آیت لکھی حضرت پیران پیر سنگ تو فرمائے تک شرک جدن، او اللہ جابانا شرک کھوں بھجی پاسو کر۔ حضرت پیران پیر سنگ تو فرمائے تک شرک جدن، او اللہ جابانا شرک کا بھجی پاسو کر، ولا تقربہ شرک جیوے جھونا ون، وجتنبہ فی حرکاتک وسکناتک ولیلک ونہارک فی خلوتک وجلوتک واحذر سبحان اللہ۔ حضرت پیران پیر سنگ تو فرمائے پانچے حرکتن میں
بھی شرک جے ویجھو نہ ون، پانجی ماتھان میں بھی شرک جے ویجھو نہ ون، رات میں بھی شرک جے ویجھو نہ ون، ڈینہں میں بھی شرک جے ویجھو نہ ون، اکیلائپ میں بھی شرک جے ویجھو نہ ون، ظاہری طور تے بھی شرک جے ویجھو نہ ون، شرک کھوں پاس ہو کر چو سبحان اللہ۔ اونیت الطالبین حضرت پیران پیر سے جو معتبر کتاب ہے، حضرت پیران پیر سے جو فرمایا اصل التقوی اتقاء الشرک ثم بعدہ اتقاء المعاصی والسیئات ثم بعدہ اتقاء الشبہات ثم بعدہ یدع الفضلات، چاہو سبحان اللہ۔ حضرت پیران پیر سے تو فرمائے اصلی تقوی اصلی پرہیزگاری یہ ہے تو تمام شرک کھوں بچو، ان کھاں پو تمام گناہن کھوں بچو، ان کھاں پو تمام شبہن وارن شین کھاں بچو، ان کھاں پو تمام اجائن کمن کھئی چھدے دیو۔ حضرت پیران پیر سے رحمت اللہ علیہ پانچے کتاب فتح ربانی میں تو فرمائے یا فقیر الخلق یا مشرکم بہم احذر ان یاتیک الموت وانت علی ما انت فیہ ما یفتح اللہ لروحک بابہ ولا ينظر الیہا لانہ غضبان علی کل مشرک معتمد علی غیرہ، جو سبحان اللہ۔ سبحان اللہ میں بخیلی تھا کیوں؟ سبئی گرجی چو سبحان اللہ۔ جن جو عقیدو آت پیران پیر سائیں اللہ جو سچو ولی آؤ ہداڑیاں چون سبحان اللہ۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے فتح ربانی میں یا فقیر الخلق یا مشرکم بکم احذر ان یاتیک الموت وانت علی ما انت فیہ ما یفتح اللہ لروحک بابہ ولا ينظر الیہا لانہ غضبان علی کل مشرک معتمد علی غیرہ، جو سبحان اللہ۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے اے مخلوق جا محتاج، چونا سبحان اللہ۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے اے مخلوق جا محتاج، اے اکیلے رب ساں بین کے شریک سمجھن وارا خبردار متا شرک جے حالت میں موت اچی ونئی۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے جیکنے شرک جی حالت میں موت اچیوی وہ بدھی چھڑ ما یفتح اللہ لروحک بابہ ولا ينظر الیہا، جیکنے شرک جی حالت میں موت اچیوی اللہ تنجے روح تے پانجے رحمت جو دروازو ہی نہ کھولیں دو، چونا سبحان اللہ۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے ما یفتح اللہ لروحک بابہ ولا ينظر الیہا لانہ غضبان علی کل مشرک معتمد علی غیرہ، جو سبحان اللہ۔ پیران پیر سائیں تو فرمائے اے مخلوق جا محتاج، اے اللہ سا بین کے شریک کرن وارا خبردار تھی جائیں متا شرک جے حالت میں موت اچی ونجئی، جیکنے شرک جے حالت میں موت اچی وی اللہ تنجے روح جے لائے پانجے رحمت جو دروازو کو نہ کھولیں دو، اللہ تنجے متھوں رحمت جی نظر بھی نہ کندو۔ اے اللہ سائیں، اے اللہ سائیں، اے اللہ سائیں مشرکت ان جے کرے یا مہربانی نہ کندو، چھو تو اللہ تعالی مشرکت ڈاڈھو کاوڑے اللہ، اے اللہ سی انتے بھی ڈاڈھو کاوڑے اللہ جے کو رب کھوں سوا پین تے بھروسو تھو کرے۔ انیاگتے حل فتح ربانی میں حضرت پیران پیر سائیں تو فرمائے کونو من المتقین الشرک فی الظاہر والباطن، الظاہر عبادت اللہ سنام والباطن اتقال علی الخلق ورویتهم فی الضر والنفع، چو سبحان اللہ۔ پیران پیر سائیں تو فرمائے پرہیزگار بانا بن جو اللہ جا۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے اللہ جا پرہیزگار بانا بن جو، شرک کھوں بچو، ظاہری شرک کھوں بھی بچو، باطنی شرک کھوں بھی بچو۔ حضرت پیران پیر سائیں تو فرمائے ظاہری شرکا بتن جی پوجا، اے باطنی شرکا مخلوق تے بھروسو کرن، ظاہری شرکا پتن جی پوجا اے باطنی شرکا مخلوق تے بھروسو کرن، اے نفع نقصان میں انہن دے تکن۔ تو یہ اسا جو نفع نقصان جو مسئلو حل کرے سگن تا پیران پیر سائیں کے تو یہ باطنی شرکا۔
حضرت پیران پیر سائیں فرمایا فتح ربانی مجلس بی میں فرمایا تو تیقن اللہ ضار ولا نافع ولا معطی ولا مانع الا هو فحینئذ یزول عما عین قلبک. جو سبحان اللہ سبحان اللہ دل جے محبت سے. حضرت پیران پیر سے فرمایا تیقن اللہ ضار ولا نافع ولا معطی ولا مانع الا هو فحینئذ یزول عما عین قلبک. جو سبحان اللہ. پیران پیر سائیں تو فرمائے یقین کر تو اللہ کو سوا کو نقصان پہنچائن وارو بھی کون ہے, اللہ کو سوا کو نفع دین وارو بھی کون ہے, اللہ کو سوا کو عطا کرن وارو بھی کون ہے, اللہ کو سوا کو خیر کے روکن وارو بھی کون ہے. حضرت پیران پیر سائیں تو فرمائے جڑے ایہو عقیدو رکھندے تے پوتوں جے دل جی اوندا ہی ختم تھیندی. رگو مانا تو کیا عبارت تو بڑا کائنات جائے بدعتن کے چیلنج تو کیا محجن حوالن کے غلط ثابت کر کو نہ منے تو وٹھی چون تو پیران پیر یا کتاب کھولے ڈیکھاڑی نہ سے. جیکنے یہ سب گالیوں پیران پیر چیو ہن تو اساں جو مسلک سچو تو پیران پیر یا مرید اساں ہوں سچو مریدو ہوا جو کو مرشد جو چیو منے غلط ہو گیا. سچو مریدو ہوا جو کو مرشد جو چیو منے. پیران پیر سائیں جو نالت مخلوق کے بلیک میل تھا کیا. فتح ربانی 47 صفو. حضرت پیران پیر سائیں تو فرمایا موردن عن الحق عز وجل وعن الصدیقین من عباده مقبلا علی الخلق مشترکا بهم الى متى اقبالك عليهم عيش ينفعونك ليس بأيديهم ضرر ولا نفع ولا عطاء ولا منع لا فرق بينهم وبين سائر الجمادات فيما يرجع الى الضرر والنفع. الملك واحد. سب چاہو سبحان اللہ. حضرت پیران پیر سائیں تو فرمائے الملک واحد. چونا سبحان اللہ. پیران پیر سائیں تو فرمائے الملک واحد الضار واحد النافع واحد. گالا ہے تو میں گالا ہے. المحرک والمسکن واحد المسلط واحد المسخر واحد المعطی والمانع واحد. داڑیا چاہو سبحان اللہ. الخالق والرزاق هو اللہ عز وجل. میں صدقے ونیا پیران پیر جے فرمودات تا. حضرت پیران پیر سے تو فرمائے اے اللہ کا منہ موڑن وارا. چرگا لائے نہ تھا. حضرت پیران پیر سے تو فرمائے اے اللہ کا منہ موڑن وارا. اے اللہ جا اوے سچا بانا جے کہ تما کے سچ تھا بدھائن انن کو منہ موڑن وارو. اللہ اکبر. کہ تو یا مورزن عن الحق عز وجل وعن الصدیقین من عباده. او اللہ کا منہ موڑن وارو انن بانن کا بھی منہ موڑو جے کہ اللہ جا بانا تما کے سچ تھا بدھائن. فرمائے تو مقبلن علی الخلق مانن جے طرف مخلوق جے طرف مہار کرن وارو. مقبلن علی الخلق مشترکا بهم مانن کے اللہ جو شریک بنائن وارو. چونا سبحان اللہ. حضرت پیران پیر سائیں کو فرمائے الہ متا اقبالک علیہم. کیسی تائیں مخلوق دیتا ہاں جو منہ دو. فرمائے تو کیسی تائیں مخلوق دیتا ہاں جو منہ دو. ماں چواں تو ماں کے تو گائروں نیندے نہ ہانے کہ چو بدتی ملا کے تو پیران پیرتے بدے فتوا. ماں کے تو گائروں تو دے نا جس پیران پیر لفظت بدھ جے کہ ماں یہ لفظ چواں تو صبح نے مجھلا اشتہار چھاپن ہاں پیران پیر سنجا لفظ ہیں. فرمائے تو لا فرق بینہم و بین سائر الجمادات.
جی جمادات، جی پتھر، جی اللہ جی بی کا مخلوق جی نفع نقصان میں اوہے بھی کچھ نہ تھا کرے سگن تو نفع نقصان میں اللہ کا سوا ساری مخلوق کچھ نہ تھی کرے سگے. پیران پیر جا لفظ فتوا ماتے نہ جائے پیران پیر دے جائے. ہاں حوالوں میں کا پوچھ نہ ثابت کرے سکا تو میں کوڑو ہوں چاہتا جو پیران پیر سچو امیدہ تو سبحانے کو پو بدتی پانا کہ پیران پیر جو مرید کون چورائی نہ سو تو انہوں بدتن پیران پیر جا کتاب پڑھائی کو انہوں ماگے جمعے تے چوہم تو پیران پیر تو ٹھپ وہاں بھی ہو اساں کو گھنو آگتے ہو تو پیران پیر جا کتاب انجا حوالہ سب چو سبحان اللہ. نفو کہنجے ہتھن میں بلند آواز سا نقصان کہنجے ہتھن میں دینا وارو کیرا روکنا وارو کیرا. قرآن جو سبق کی ہوا، حدیث جو سبق کی ہوا، مجھے مٹھڑے محمد کریم جو سبق کی ہوا، 1.25 لاکھ نبی جن جو سبق کی ہوا، آل محمد جو سبق کی ہوا، اہل بیت محمد جو سبق کی ہوا، اصحاب محمد جو سبق کی ہوا، رب ذات جو قسم پیران پیر سائیں جو سبق بھی یہ ہوا. اللہ اکبر جو جواب چنگی طرح ملن کھپے. بدھ حضرت پیران پیر سائیں کو فرمایا الملک واحد تو سبحان اللہ. پیران پیر سائیں تو فرمائے بادشاہ ہو اکیلو چاہ سبحان اللہ. الملک واحد بادشاہ ہو اکیلو، الزار واحد نقصان پہنچان وارو بھی وہ اکیلو، النافع واحد نفع پہنچان وارو بھی وہ اکیلو، المحرک والمسکن واحد جہان جے چرخے کے ہلائن وارو بھی وہ اکیلو، کائنات جے چرخے کے روکن جی طاقت رکھن وارو بھی وہ اکیلو. چونا سبحان اللہ. فرمائے تو الملک واحد، الزار واحد، النافع واحد، المحرک والمسکن واحد، المسلط واحد، المسخر واحد. غلبے وارو بھی وہ اکیلو، سجی کائنات کے تابع بنان وارو بھی وہ اکیلو، الموتی والمانع واحد دیان وارو بھی اکیلو، تو روکن وارو بھی اکیلو. چونا سبحان اللہ. حضرت پیران پیر سائیں تو فرمائے الخالق والرزاق هو اللہ عز وجل. پیدا کرن وارو بھی وہ اکیلو اللہ ہوا، تو رزق پہنچان وارو بھی وہ اکیلو اللہ ہوا. اناگ سے حل حضرت پیران پیر سائیں تو فرمائے فتح ربانی میں فرمائے 127 صفو حضرت پیران پیر سائیں تو فرمائے یا مشرکم بالخلق مقبلا علیہم بقلبہ اعرض عنہم اعرض عنہم اعرض عنہم فلیس منہم ضرر ولا نفع ولا عطاء ولا منع لا تدعی توحید اللہ عز وجل مع الشرک الملازم لقلبک فما یقع بیدک منہ شیء انچو سبحان اللہ. حضرت پیران پیر سائیں تو فرمائے او اللہ جے مخلوق کے اللہ سا شریک کرن وارا مشرک. حضرت پیران پیر سائیں تو فرمائے یا مشرکم بالخلق مقبلا علیہم بقلبی پنجے دل کے بین دے متوجہ کرنا وارا بین کو منہ موڑ چھو تو انہن جے ہتھ میں نہ نقصان تھی نہ نفع تھی نہ ڈیان تھی نہ روکن تھی. حضرت پیران پیر سائیں تو فرمائے لا تدعی توحید اللہ عز وجل ما شرک الملازم لقلبک فما یقع بیدک منہ شیء. چو سبحان اللہ. مشرک شرک بھی کن تھا وری تکیروں میں چوندا تھا سا مشرک نہ ہوں.
انہاں چ حضرت پیران پیر سائیں واہ جو جواب ڏنو اہڑن ماण्हुनि जे लाइ जेके कन भी शिरक वरी चवनि त असां मुशरिक न आहियूं कन भी शिरक वरी चवनि त असां मुशरिक न आहियूं हज़रत पीरान पीर साईं तो फरमाए ला तदई तौहीद अल्लाह अज़्ज़ व जल्ल मा शिरकिल मुलाज़िम लिक़ल्बिक फमा यक़उ बियदिक मिन्हु शैउन ए मुशरिक तुझे दिल में शिरक चिंबड़ियो पियो आ इन हालत में तो के तौहीद जे दावा करण जो हक ही न है ला तदई तौहीद अल्लाह अज़्ज़ व जल्ल मा शिरकिल मुलाज़िम लिक़ल्बिक फमा यक़उ बियदिक मिन्हु शैउन तुझे दिल में शिरक चिंबड़ियो पियो आ मुशरिक अहिड़ी हालत में तू रब जे हेकड़ा या तौहीद जी दावा न कर छो त तुंहिंजे ठलनि दावाउनि सां तोखे कुझु न वरंदो हज़रत पीरान पीर साईं तो फरमाए फतह रब्बानी में हुवल मुइज़्ज़ु वल मुज़िल्लु वल राफ़िउ वल वाज़िउ वल मुवफ़्फ़िक़ु वल मुसहिल चओ सुभान अल्लाह हज़रत पीरान पीर साईं तो फरमाए इज्जत ॾियण वारो भी हिकिड़ो अल्लाह चओ सुभान अल्लाह पीरान पीर साईं तो फरमाए इज्जत ॾियण वारो भी हिकिड़ो अल्लाह ज़लील करण वारो भी हिकिड़ो अल्लाह बुलंद करण वारो भी हिकिड़ो अल्लाह हेठि किराइण वारो भी हिकिड़ो अल्लाह तौफ़ीक़ ॾियण वारो भी हिकिड़ो अल्लाह ॾुखियनि कमनि खे आसान बणाइण वारो भी हिकिड़ो अल्लाह ॾाढा चओ सुभान अल्लाह हज़रत पीरान पीर साईं फरमायो फुतूहुल गैब में ला खैरा वला शर्रा वला ज़र्रा वला नफ़ा वला अता वला मना वला फतहा वला गल्का वला मौता वला हयात वला इज्जत वला ज़िल्ल वला गिना वला फ़क्र इल्ला बियदिल्लाह सोई राह रद करे सोई रहनुमा सोई राह रद करे सोई रहनुमा व तुइज़्ज़ु मन तशा व तुज़िल्लु मन तशा हज़रत पीरान पीर साईं तो फरमायो अल्लाह जा बाना भलाई भी रब जे हथन में थी बुराई भी अल्लाह जे हथन में थी नुकसान भी अल्लाह जे हथन में थी नफ़ो भी अल्लाह जे हथन में थी मेहरबानी करण वारो भी उहो रोकण वारो भी उहो शिकस्त ॾियण वारो भी उहो फतह ॾियण वारो भी उहो मारण वारो भी उहो जियारण वारो भी उहो इज्जत ऐं ज़िल्लत जो मालिक भी उहो शाहूकारी ॾियण वारो भी उहो सुञाई ॾियण वारो भी उहो हज़रत पीरान पीर साईं तो फरमाए ये सब खाता रुगो पंहिंजे हथन में थस चओ न सुभान अल्लाह अञा अॻिते हल हज़रत पीरान पीर साईं तो फरमाए फुतूहुल गैब में बल यकूनु उनसुक बिल्लाहि अज़्ज़ व जल्ल व सुकूनुक इलैहि व शिकवाक मिन्हु इलैहि वला तरा सालिसा चओ न सुभान अल्लाह वला तरा सालिसा अरबी चई हाँ तो तुझू रड़ियूं निकिरी वञनि हाँ खुदा जो कसम एडी खालिस तौहीद पीरान पीर साईं बयान कई आहे बिदतनि जा भांडा ई ड्राहे छॾियई अल्लाह अकबर चओ न सुभान अल्लाह हज़रत पीरान पीर साईं तो फरमाए बल यकून उनसुक बिल्लाहि अज़्ज़ व जल्ल व सुकूनुक इलैहि व शिकवाक मिन्हु इलैहि वला तरा सालिसा फइन्नहु लैसा इला अहदिन ज़र्रुन वला नफ़ुन वला जल्बुन वला दफ़ुन वला इज़्ज़ुन वला ज़िल्लुन वला रफ़ुन वला खफ़्ज़ुन वला फ़क्रुन वला गिनाउन वला तहरीकुन वला तस्कीनुन अल अशियाउ कुल्लुहा खल्कुल्लाह बियदिल्लाहि बिअम्रिही व इज़्निही जिरयानुहा कुल्लुन यजरी लिअजलिन मुसम्मा इंदहु व कुल्लु शैइन इंदहु बिमिक़दार ला मुक़द्दिम लिमा अख़र वला मुअख़्ख़िर लिमा क़द्दम व यमसस्कल्लाहु बिज़ुर्रिन फला काशिफ लहू इल्लाहु फुतूहुल गैब में 18 नंबर मकाले में हजरत पीरान पीर साईं तो फरमाए तुझे दिल जो उन्स भी अल्लाह सां हुजणु खपे
یکون انسک باللہ عز وجل. پیران پیر سائیں تو فرمائے تجھے قلب جی ریحان بھی رب ساں ہوجن کھپے. اب گال بدھو تھا کچھ سمجھو بھی تھا. حضرت پیران پیر سائیں فرماयो تجھے دل جو انس اللہ ساں ہوجن کھپے, تجھو آرام بھی ان ساں ہوجن کھپے. تجھی داہ بھی ان کھے ملن کھپے. تجھی داہ بھی ان کھے ملن کھپے. پر اگتے تو بالکل گالیوں واضح کرے چھڑی نا. فرمایوں ولا ترسا لسا او اللہ جا بانا توں بندو آہو توں جو ربا ٹریں کھے وچ میں نان جائے. ولا ترسا لسا توں جو اکھوں ٹریں تے نکھ بنے. سبحانے چاہے جائیں تو پیران پیر وہاں بھی ہو نا. ہم ماتے تو فتوا دے تو نا ہانے حضرت پیران پیر تے فتوا دے. سب حوالہ سید عبد القادر جیلانی رحمت اللہ علیہ جے معتبر کتابن میں پڑھا تھو. اگر پیران پیر کا سچا مرید ہو تو شرک کھوں تو برتائب کیے چھو. پیران پیر مشرک نہ ہو موحد ہو. چو پیران پیر کہہ رہو ڈاڑیا پیران پیر کہہ رہو. اللہ اکبر. حضرت پیران پیر سائیں تو فرمائے بل یکون انسک باللہ عز وجل وسکونک الیہ وشکواک منہ الیہ ولا ترسا لسا. چپ چھوتی گئے ہو جے رہو مری گئے ہو. ڈاڑیا تاں باہریاں بھی گھر سب چاہو. حضرت پیران پیر سائیں تو فرمائے تجھے قلب جی بھی روح بھی اللہ سا ہوجے. ہاں تو کہ سکون بھی ان جے نالے سا ملے. تجھی داہ بھی ان کھے ملے. منا داہ دینی تھی تا ان کھے دے. ولا تارا سال سا ٹریں کھے نہ تک جائے. ایک تو جو رب ٹریں دے نوا جھائے جائے. چونا سبحان اللہ. جدو فإنه ليس إلى أحد ذر ولا نفع ولا جلب ولا دفع ولا عز ولا ذل ولا رفع ولا خفض لا فقر ولا غناء لا تحريك ولا تسكين. چو سبحان اللہ. چھو تو ان کھا سوا کہ جے ہتھ میں نہ نقصان نہ نفع نہ بھلائی نہ برائی نہ تکلیف جو دور کرن. نہ کہ جے ہتھ میں عزت نہ ذلت سب ان جے ہتھن میں. نہ کہ کے بلند کرن نہ کہ ہیٹھ اچھلائن. حضرت پیران پیر سنگھ تو فرمائے سنجائی بھی ان جے ہتھن میں آسودگی بھی انہن جے ہتھن میں. حضرت پیران پیر سنگھ تو فرمائے ہلائن وارو بھی ہو بیہارن وارو بھی ہو. چونا سبحان اللہ. جرکا شرک جی دھپ نظرے وتھی کا شرک جی بدبو نظرے وتھی. حضرت پیران پیر سائیں جے فرمودات میں کا شرک جی بدبو نظر اچے وتھی. رگو توحید جی خوشبو. سب چو سبحان اللہ. حضرت پیران پیر سائیں جے فرمودات میں شرک جی بدبو نہ ہے. لاڑکانے والو اللہ جو قسم حضرت پیران پیر جے فرمودات میں رگو توحید جی خوشبو. فرمائے تو الاشیاء کلھا خلق اللہ. چونا سبحان اللہ. فرمائے تو سب شیوں اللہ جو پیدا کयल اثر. کہ جو پیدا کयल اساں ایہو آئز نہ کرنا ہوں تو کہڑو کرنا ہوں. ہاں پیران پیر سنگھ جو آئز بدھنا جے. حضرت پیران پیر سنگھ تو فرمائے الاشیاء کلھا خلق اللہ بید اللہ بامرہ واذنہ جریانھا کل یجری لاجل مسمى عنده وكل شيء عنده بمقدار لا مقدم لما اخر ولا مؤخر لما قدم وان يمسسك الله بضر فلا کاشف له الا هو.
پیران پیر سائیں تو فرمائے سب شیوں اللہ جو پیدا کयल थव سب شیوں اللہ जे हथन में थव सभिनी शयुनि जी चुरपुर रुगो उन जी इजाजत सां थींदी आहे। हज़रत पीरान पीर साईं तो फरमाए सभु कुझु अल्लाह जे हुक्मनि सां हले थो, न को अॻिते वधी सघंदो, न तो पुठिते वञी सघंदो, न कंहिंखे नुक़सान पहुचाए सघंदो, न अल्लाह जे ख़ैर खे को कंहिंखां टारे सघंदो। सभु उन जे हथनि में आहे, जीअं वणेसि तीअं करे। फुतूहुल गैब में 59 नंबर मकालो हजरत पीरान पीर साईं तो फरमाए ला यमलिकु माहू फी मुल्किही अहदुन शैया ला ज़ार वला नाफिया वला दाफिया वला जालिब वला मुस्किल वला मुस्किम वला मुबलिया वला मुबरिया गैरहू। चो सुभान अल्लाह। हजरत पीरान पीर साईं तो फरमाए अल्लाह सा मुल्क में को भी शरीक न है, वो वहदहू ला शरीका। पीरान पीर साईं तो फरमायो उन खां सवा को नुक़सान ॾियण वारो बि कोन्हे, को नफ़े ॾियण वारो बि कोन्हे, को मुसीबत टारण वारो बि कोन्हे, को भलाई आणण वारो बि कोन्हे, उन खां सवा को बीमारी मोकिलण वारो बि कोन्हे, को गिरफ़्तार करण वारो बि कोन्हे, को आफ़ियत ॾियण वारो बि कोन्हे, ऐं उन खां सवा को बीमार खे शफ़ा ॾियण वारो बि कोन्हे। फ़तह रब्बानी में मजलिस नंबर 23 में हजरत पीरान पीर साईं तो फरमाए कुल्लु मन यरा ज़र्रा वन्नाफ़ मिन गैरिल्लाहि अज़्ज़ व जल्ल फलैस बिअब्दिन लहू व अब्दुन मर्रा ज़ालिका मिन्हु। वाइज़ करे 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 पीरान पीर साईं फतवा थो ॾे, वाइज़ करे करे पीरान पीर साईं फतवा थो ॾे। लाड़काणे जे मौली साहब जी फतवा मथे कि न पीरान पीर साईं जी ॻाल्हाए बाबा, हितां वारा मुफ्ती मथे या पीरान पीर साईं मथे। हजरत पीरान पीर साईं फतवा थो ॾे कुल्लु मन यरा ज़र्रा वन्नफ़ा मिन गैरिल्लाहि अज़्ज़ व जल्ल फलैस बिअब्दिन लहू हुव अब्दुन मर्रा ज़ालिका मिन्हु। जेको शख्स अल्लाह खां सवा नफ़े नुक़सान खे कंहिं ॿिए जे पासे रहंदो समझे तो मांखे फलाणो नफ़ो ॾेई सघे थो, नुक़सान पहुचाए सघे थो। पीरान पीर साईं तो फरमाए जेको अल्लाह खां सवा कंहिं ॿिए जे पासे नफ़ो नुक़सान समझे थो, इहो अल्लाह जो बानो नाहे, उन जो बानो आहे। इनखे अल्लाह जे बाने सॾाइण जो हक़ ई कोन्हे। जंहिं नफ़ो नुक़सान समझे थो इहो उन जो बानो बणिजे, अल्लाह जो बानो हो। जंहिंजो अक़ीदो हुजे त नफ़ो नुक़सान रब खां सवा ॿिए जे हथनि में न आहे। तो कंहिंजा बाना हो, कंहिंजा बाना हो, जेके अल्लाह जा बाना हो, ॿई हथ बुलंद कयो। पीरान पीर साईं तो फरमाया अल्लाह जो बानो हुआ जंहिंजो अक़ीदो हुजे त नफ़ो नुक़सान रुगो रब जे हथनि में। इहो तव्हांजो अक़ीदो आहे? कहिड़नि कहिड़नि जो अक़ीदो आहे त नफ़ो नुक़सान रुगो अल्लाह जे हथनि में आहे। अल्लाह सी तहां के जज़ाए खैर दे। फ़तह रब्बानी में पीरान पीर साईं तो फरमाए तहिरू कुलूबकुम मिन गैरिही ला तरउ ज़र्र वन नफ़अ इल्ला मिन्हु। हज़रत पीरान पीर साईं तो फरमाए पंहिंजे दिलनि खे गैरनि जे मोहब्बत खां पाक कयो। हज़रत पीरान पीर साईं तो फरमाए पंहिंजे दिलनि खे दिन जे मोहब्बत खां पाक कयो, नफ़ो नुक़सान अल्लाह खां सवा ॿिए ॾांहुं न भायो। फ़तह रब्बानी में पीरान पीर साईं वरी तो फरमाए एतक़िद अन्न ज़र्र वन नफ़अ मिन अल्लाह अज़्ज़ व जल्ल, एतक़िद अन्न ज़र्र वन नफ़अ मिन अल्लाह अज़्ज़ व जल्ल। ओ अल्लाह जा बाना इहो अक़ीदो रखंदो कर त नफ़ो नुक़सान सभु अल्लाह जे तरफ़ां थींदो आहे। अञा अॻिते हल हज़रत पीरान पीर साईं तो फरमाए फ़तह रब्बानी में वै हक़ शल तूं बर्बाद थे। हजरत पीरान पीर साईं तो फरमाए वही हक इन अराद अल्लाह अज़्ज़ व जल्ल अन यनफ़अका अला ऐदिल खल्क़ नफ़अका व इन अराद अन यज़ुर्रुका अला ऐदीहिम कान ज़ालिका हुवा मुसख़्खिर वल मुलय्यिन वल मुक़सी लिक़ुलूबिहिम हुवल मुहयी वल मुमीत हुवल मुती वल मानि हुवल मुइज़्ज़ वल मुज़िल हुवल मुमरिज़ वल मुआफ़ी हुवल मुशब्बिह वल मुजव्विह हुवल मुक़सी वल मुअर्री हुवल मुहसिन वल मुवहिश कुल्लु ज़ालिका हु ला गैरुहु एतक़िद हाज़ा बिक़ल्बिक।
سمجھو سبحان اللہ. حضرت پیران پیر سائیں تو فرمائے تو کہ گال سمجھ میں چھو نہ تھی اچے شل برباد تھی ونجے. افسوس آتو کہ توحید اللہ جی سمجھ میں چھو نہ تھی اچے. حضرت پیران پیر سائیں تو فرمائے جے اللہ سائیں چاہے مخلوق کھا تو کہ نفع پہنچ رہا ہے کو کیسا چنگائی تھو کرے تا اللہ جے حکم سان. اللہ نہ چاہے تو ان کے چنگائی نہ ملندی. کو کہیں کے نقصان تو پہنچائے تو اللہ جے حکم سان. اگر اللہ نہ چاہے کو تجھو وار بھی ونگو نہ کرے سگندو. فرمائے تو سب کچھ اللہ جے ہتھن میں آ گال کے سمجھے چھو نہ تو. حضرت پیران پیر سائیں تو فرمائے دلن کے تابع کرن وارو بھی اوہو, دلن کے نرم بنائن وارو بھی اوہو, دلن کے سخت بنائن وارو بھی اوہو, جیرو کندڑ بھی اوہو, ماریندڑ بھی اوہو, ڈیڑ وارو بھی اوہو, نہ ڈیڑ وارو بھی اوہو, عزت بخشن وارو بھی اوہو, ذلیل بنائن وارو بھی اوہو, بیماری ڈیڑ وارو بھی اوہو, تندرستی بخشن وارو بھی اوہو, ڈھاؤ کرائن وارو بھی اوہو. چونا سبحان اللہ. اہڑو توحید جو سب کو کہیں نہ بدھایو ہوں گے. اللہ اہڑو پکو موحد پیران پیر سائیں بدعتی پیران پیر تے قبضو کہیں اٹھا ونجن نہ حق کا چوری بھی نہ سین ہزاری ماہم سے اکھن میں دھور وچھی نعرہ پیر. اے پیر تہاں جو کملا تھوا جنہیں نعرہ تھا ہو اگر چاہو تھا تو پیران پیر اللہ جو سچو ولی ہو تو پیران پیر جو گالیوں منیو. بار بار چلا تھو کہ ماں چے پٹ رکھے طاقت ہے تیرے ہمارن کے غلط ثابت کرے. مجھے اجی کیسٹ بدعت ان کے ضرور بدھائے جو یا بدعت ان کے ضرور بدھائے جو. من اللہ کے ہدایت دے, من کو مڑی پوے, من کو سمجھی پوے. اللہ اکبر. حضرت پیران پیر سائیں تو فرمائے هو المحيي والمميت هو المعطي والمانع هو المعز والمذل هو المعرض والمعافي هو المشبع والمجبع هو المكفي والمعري هو المحسن والموحش كل ذلك هو لا غيره. دھرا ڈاڑاؤ تو ڈاڑیا چو سبحان اللہ. پیران پیر سائیں تو فرمائے بیماری ڈیڑ وارو بھی اوہو, صحت ڈیڑ وارو بھی اوہو, ڈھو کرائن وارو بھی اوہو, بکھیو رکھن وارو بھی اوہو, ڈھو کرائن وارو بھی اوہو, بکھیو رکھن وارو بھی اوہو. اگتے تھا چٹی توحید اللہ جو قسم. پیران پیر سائیں تو فرمائے کپڑن پارائن وارو بھی اوہو, اگھاڑن کا اگھاڑے کرن وارو بھی اوہو. چو سبحان اللہ. جے تو ڈھاؤ ڈیارن وارو بھی اوہو, بکھو رکھن وارو بھی اوہو, کپڑن پارائن وارو بھی اوہو, اگھاڑے رکھن وارو بھی اوہو, بے حد احسان کرن وارو بھی اوہو, نفرت ڈیارن وارو بھی اوہو. جے تو بیو کچھ نہ ہے سب کچھ ان جے ہتھن میں تھی. اے تک جہازا بے قلب کمو جو مرید آن تو مجھے عقیدے کے تسلیم کر. پیران پیر سائیں تو فرمائے فتح ربانی میں الامتان تا مشرکن بالخلق. تو سبحان اللہ. اج سفا مری آئے ہو وائس تھوڑو ڈکھے رڑو. آج خبر پوندی تو پیران پیر یا مرید کہڑا ہے. اج پتو پیجی ویندو تو کہڑا ہے پیران پیر. پیران پیر جو گالیوں بدھی جو چہرو چمکے مانا یو پیران پیر جو سچو مریدا. پیران پیر جو گالیوں بدھی جو کو بوتھاڑی سجائے مانا منافقا کوڑو جو چہرا دھوکے بازا فراڈیا. یہ پیران پیر جو مرید نہ ہے, پیران پیر جو دشمن. پیران پیر سائیں تو فرمائے الامتان تا مشرکن بالخلق. چونا سبحان اللہ. الامتا کیسی دائی توجہ کر چھوکرا چاہے تمام کے پتر
الا متى انت مشرك بالخلق متكل عليهم يجب عليك ان تعلم ان احدا منهم لا ينفعك ولا يضرك. ॻाल्हायो تو मां ॻाल्हायां. चथो ए मुशरिक भला केसी ताईं तूं माण्हुनि खे अल्लाह सां शरीक कंदे. पीरान पीर साईं तो फरमायो ओ मुशरिक भला केसी ताईं मखलूक खे खालिक जो शरीक कंदे. अल्लाह अकबर. केसी ताईं ॿियनि ते भरवसो कंदे. ये ॻाल्हि ॼाण तो ते वाजिब आहे, पक ॼाण त मखलूक में कोई तोखे न नफ़ो तो पहुचाए सघे न नुक़सान तो पहुचाए सघे. हज़रत पीरान पीर तो फरमाए फतह रब्बानी में अल खैरु कुल्लुहु बियदिही वल अताउ वल मनउ बियदिही वल गिना वल फक्रु बियदिही वल इज्जु वल ज़िल्लु बियदिही मा लिअहदिन माहु शैउन फल आकिलु मन यल्ज़िमु बाबहु व युरिज़ु अन बाबि गैरिही. चओ सुभान अल्लाह. पीरान पीर साईं तो फरमाए सब भलायूं उन जे हथनि में थी. ॾियण या रोकण उन जे हथनि में थी. आसूदगी या सुञाई ॾियण बि उन जे हथनि में थी. इज़त ऐं ज़िल्लत ॾियण बि उन जे हथनि में थी. माल अहदिन माहु शैउन उन सां ॿियो को भाङे भाईवार कोन्हे. उन खां सवाइ ॿिए कंहिंखे कोई इख्तियार कोन्हे. फल आकिलो मन यल्ज़िमु बाबहु वो अक़लमंद उहो आहे जेको अल्लाह जे दर खे चिंबड़ी पवे. चतो फल आकिलो मन यल्ज़िमु बाबहु वो अक़लमंद उहो आहे जेको अल्लाह जे दर खे चिंबड़ी पवे. वयोरिज़ु अन बाबि गैरिही ऐं अल्लाह जे दर खां सवाइ ॿियनि जे दरनि खां मुंहुं मोड़े छॾे. पिन्या दर पिन मता पिने पूरी न पवई. चो न सुभान अल्लाह. पिन्या दर पिन मता पिने पूरी न पवई. ना उन्हीअ जोगिन जो ॾई डरमाए की न की. हजरत पीरान पीर साईं तो फरमा वही फतह रब्बानी में अजीबूनी. चथो मां अब्दुल कादर जो चयो मञियो. अजीबूनी मुंहिंजी ॻाल्हि मञियो. अजीबूनी मुंहिंजी ॻाल्हि मञियो. अल्लाह अकबर. अबा मञींदव? अल्लाह जे वलीअ सचे वलीअ जी ॻाल्हि मञींदव? ॻाल्हायो छो नथा? मुशरिक मरी वेंदा कोन मञींदा. सवाल ई न आहे. भित ॻाल्हाए जो मुशरिक ॻाल्हाए. अब तव्हां मञींदव? पीरान पीर असांजो मुर्शिद आहे. मञींदासीं. चओ मञींदासीं. ॿई हथ मथे खणी करे चओ अल्लाह अकबर. चङी तरह चङी तरह. हजरत पीरान पीर से फरमाया अजीबूनी मुंहिंजी ॻाल्हि त मञियो. अल्लाह अज़्ज़ व जल. सदके वञा पीरान पीर जे फरमान तां. पीरान पीर साईं तो फरमाए मुंहिंजी ॻाल्हि त मञो. मां तव्हांखे पंहिंजे तरफ़ त नथो सॾियां, हिकिड़े अल्लाह जे तरफ़ थो सॾियां. अल्लाह अकबर. फरमाए तो अजीबूनी फइन्नी दाई अल्लाह अज़्ज़ व जल. इस्लामी डाउनलोडिंग ऐं टेप कैसेट मेमोरी कार्ड में रिकॉर्ड कराइण जे लाइ यादि रखंदा सिद्दीक हैदर किताब घर, नज़्म मेन गेट घिट्टी हाई स्कूल नंबर 2 शिकारपुर. राब्ते जे लाइ यार मोहम्मद शेख. मोबाइल नंबर 030132937775.